السلام علیکم بھائی جان، امید کرنا سب بھائی ٹھیک ہوسن۔ اچھا بھائی، میں اپݨی بھینس کوں کائنی کھولیا، اڄ جیڑھا ہے گھاہ میں اتھوں بݨایا اپݨے کماند، ٹھیک ہے۔ اے چائنا سڑک دے پار ڳیا پیا، ٹھیک ہے۔ میں تہاکوں ویڈیو نہیں بݨا تے ݙے سڳیا، موبائل وچ بیٹری چارج ہے ہی کائنا۔ اے وجہ کنوں جیڑھا کہ میں ول نہیں بݨا سڳیا، سوری بھائی۔ اپݨی بھینس دی ول میں آیا، میں اپݨے بھائیں کوں نہ آکھن بھائی یار تہاکوں لانگ ویڈیو کیوں نہیں ݙکھایا۔ تے اے وجہ کنوں نہ بھائی، تو میں لانگ ویڈیو ݙکھیساں۔ میں ہݨ اپݨی نہر دی پہلی ویڈیو شروع کراں پیا، میں اپݨے بھائیں کوں ݙسا گھناں، ٹھیک ہے بھائی۔ اے نہر صاحب چلدی پئی ہے، صحیح ہے۔ تے پار راہیا وی ہے، میں تہاکوں اڳے ڄل تے اپݨی کݨکی دے مطلب ݙکھینا ڄمدیاں پئن جتھاں کر تے گھن کے حالی چھٹیاں پئن کہ روٹر گھن کے کوئی تے نہیں کیا، ٹھیک ہے۔ ڈگی چلدی پئی ہے، تساں نے آواز تقریباً آندی پئی ہے، صحیح ہے۔ ہݨ میں نہر اپݨی دی پھیک تے وتاں پیا، صحیح ہے۔ تے بالکل میں ہݨ اپݨی نہر پھیک تے ویندا پیاں۔ تے ہݨ میں ݙیکھو کݨکی ݙکھینا تہاکوں تے زبردست ماحول ہوسی۔ ݙیکھی تے ہݨ میں ویندا پیاں ایں کݨکی والے پاسے تے ول تہاکوں میں انہیں دی ویڈیو وی ݙکھینا جلد۔ صحیح ہے بھائی۔ تے ݙیکھو بھائی، میں پھیک تے مطلب اے ہے کہ میں اتھاں وداں سی۔ صحیح ہے بھائی۔ تے انشاءاللہ میں تہاکوں چنڳی زبردست ویڈیو ݙیساں، ٹھیک ہے۔ تساں میری ویڈیو مس نہ کیتا کرو۔ میں ہݨ اتھاں بھائی جان، جیڑھا اتھوں میں تلے لہساں، ٹھیک ہے، تلے لہہ تے ول تہاکوں تے ٻئی ویڈیو ݙکھینا، ٹھیک ہے۔ ٹھیک ہے بھائی، میں اتھوں تلے لہندا پیاں، صحیح ہے۔ تے ݙیکھو یار، اتھوں میں تلے لہہ ڳیا، ٹھیک ہے بھائی۔ اتھوں میں نہر دی پھیک، نہر پھیک ساری کافی اچی ساری نہر کھٹیاں نے نا، اے وجہ کنوں جیڑھا ہے کہ ول اچی تھوڑی پھیک تھی ڳئی، پہلے خود جھکی ہوندی۔ تے ݙیکھو سارے کݨکی وی چھٹیاں پئے نے، چھٹیاں پئے نے۔ اتھاں کہ ڈگی وی چلدی ہوئی تاں سرائیکی ݙساواں، صحیح ہے۔ تے باقی ہݨ میں جیڑھا اڳے تے ویندا پیاں، ݙیکھو کݨکی کیویں بھائی سنگے صاف ہی دھرتی میں نظردی پئی ہے۔ کہ یا بھائی سارا پاسے دیہات، کیڑھے بھائی کوں دیہات پسند ہے، میرے کوں کمنٹس کر تے ݙسایا کرو بھائی، ویڈیو وی ݙیکھ تے ݙسایا کرو کہ واقعی ساکوں بھائی چنڳی ویڈیو ݙینا، ٹھیک ہے بھائی۔ تے میں ہݨ ادھر تے آ ڳیا نے کݨک مرابے تے ڄئی پئی ہے۔ تے میں ہݨ اڳے اتنا پیا، اے پتہ نہیں کیندے جن کݨک پئی ہے، صحیح مرابے رد راہ تھا سی حالی، صحیح ہے۔ تے باقی میں ہݨ اڳے تے ویندا پیاں۔ ݙیکھو اتھوں میں ہݨ اپݨی تو وستی لے کݨکی ݙکھینا، ٹھیک ہے۔ تساں میری ویڈیو بھائی اینڈ تک ݙکھاوے، صحیح ہے۔ تے میں بس ہݨ ویندا پیاں اڳے تے پچھے، صحیح ہے۔ اے جا تے بھائی میں مطلب پڄ ڳیا نہر، مطلب پہلے اتھاں کری تے بس بھائی میں ہݨ اتھاں آ ڳیا، ٹھیک ہے۔ تے تہاکوں میں انشاءاللہ زبردست ویڈیو ݙیساں۔ پہلے میں اتھوں آیا، ٹھیک ہے، اتھوں گھر والا ہݨ ایݙے ویندا پیاں، کیتے کھجیاں وی ݙیکھو بھائی، کتنی کھجیاں اچیاں ساریاں ہن۔ صحیح ہے، تے تہاکوں میں کھجیاں دی ویڈیو ݙکھیساں۔ تے انشاءاللہ کافی تہاکوں زبردست ہوسے ویڈیو میری پسند آئے تے ویڈیو کوں لائک کراوے، چینل میرے کوں سبسکرائب کراوے، ٹھیک ہے۔ کہ بھائی تہاکوں بھائی ݙیکھو، میں تہاکوں ویڈیو کائنی بݨا ݙینا لانگ ویڈیو۔ کوئی ݙسو میرے کوں لانگ ویڈیو یوٹیوب تے بندہ میں جیہاں کوئی ݙینا ہوسے تاں او کݙیں ہفتے مہینے ݙیڈھ دے بعد، شارٹ ویڈیو کیا پتہ ڈیلی ݙینا ہووے، لیکن پتہ نہیں۔ ݙیکھو میں تاں ڈیلی ݙینا کائنی لانگ ویڈیو، ٹھیک ہے۔ تے میں اے جا تے آ ڳیا، ݙیکھو بھائی کݨک نظردی پئی تہاکوں، صحیح ہے۔ تے اے جا تے میں آ ڳیا، کھجیاں توں ݙکھایا اتھوں کہ نا بھائی، اتھوں میں آیا، ٹھیک ہے، اتھوں کر سامݨے جگہ تے اتھوں کر آیا، تے ہݨ میں اتھوں کر مطلب پڄ آیا۔ ݙیکھو بھائی یار، اے کھجیاں آ ڳئے نویں، صحیح ہے۔ میں تہاݙے واسطے بھائی لمبی ویڈیو بݨانا، کیونکہ بھائی صاحب میری ویڈیو ݙیہدن واقعی، تے انہیں کوں میری ویڈیو پسند آندی ہے، صحیح ہے بھائی۔ تو انشاءاللہ تہاکوں میں آوݨ والی ویڈیو جیڑھی ہوسے میری پسند ہوسے، تاں ویڈیو میری کوں لائک کراوے، چینل کوں سبسکرائب کراوے، ٹھیک ہے بھائی۔ تے ݙیکھو کھجیاں سارے کنے کھڑے تھیاں، تے زبردست ماحول ہے سارے کنے بھائی، ٹھیک ہے۔ تے انشاءاللہ میں جے تہاکوں آوݨ والی ویڈیو ہوسے میری پسند ہوسے، میں تھوڑا جیہا تہاکوں ایݙے ݙکھینا، اتھوں ݙکھینا، تو تساں میری ویڈیو انشاءاللہ پوری مکمل واچ کیتا کرو بھائی۔ تہاݙے واسطے میں ݙیکھو بھائی اے آ ڳیا، کیا چاہیے یار، ݙیکھو تاں سہی کیویں خوبصورت ماحول ہے سارے کنے۔ ݙیکھو بھائی، ݙیکھو کیویں جگہ ہے بھائی، جتے میں آیا ودا۔ تے ݙیکھو اے کݨکی مطلب پہ توڑ تک کݨکی ردھیاں پن۔ صحیح ہے بھائی، تاں میں ݙکھینا نہیں ݙکھینا پیا۔ ٹھیک ہے، ݙیکھو میں جتے آیا کھڑا تے ݙیکھو کیویں خوبصورت جگہ ہے کانی۔ ٹھیک ہے۔ اچھا بھائی، ہݨ میں ڄلدا پیا تھوڑا جیہا اڳی تے مزید، تو اڳی تے مزید وی چنڳی جاہ ݙکھیساں، صحیح ہے۔ تساں میری ویڈیو اینڈ تک واچ کیتا کرو بھائی، یا ݙٹھا کرو، مہربانی تہاݙی ہوسے، صحیح ہے۔ تے باقی میں اتھوں ہݨ تلے لہنا، تے تلے لہہ تے جیڑھا نا تھوڑا جیہا اڳی تے ویندوں، اڳی تے ونڄ تے ول جیڑھا نا ول ایݙوں اے ݙکھیندا تہاکوں سارا کجھ آئی بھائی ݙکھیندا ویڈیو۔ ول انشاءاللہ تہاکوں میں نویں نویں ویڈیو ݙیندا رہساں، ایں کائنا کہ بھائی غلط ویڈیو نہ بھائی، میں تو ہکو چنڳیاں ویڈیو ݙیندا رہساں، ٹھیک ہے، تساں میری ویڈیو ݙٹھا کرو، ٹھیک ہے۔ تے باقی میں جاتے آ ڳیا، بور ہی لڳا کھڑے ڈگی دا۔ ٹھیک ہے، میں اتھے گرا ڳیا، اتھوں گرا جیڑھا کہ میں ہݨ اتھے آ ڳیا، اے جاتے آ ڳیا۔ صحیح ہے بھائی، اے جاتے آ ڳیا۔ تے انشاءاللہ میں تہاکوں ویڈیو مکمل ݙیساں، ٹھیک ہے بھائی۔ جتے میں آیا تاں ݙیکھو یار کیویں سارے ماحول، ہݨ ہوا کھلی کھڑی، سردیاں دی ہوا کیویں بھائی ہوندی، ݙسو میکوں، ہوندی کہاݨی ٹھڈی ہوندی ہے۔ اچھا بھائی ݙیکھو میں جیڑھا جتے آ ڳیا، صحیح ہے۔ تہاݙے واسطے بھائی اتنی میں گھروں پندھ کر تے کم سے کم 5 کلومیٹر مطلب دوری کنوں۔ اچھا بھائی ݙیکھو، اگر تہاکوں میری ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک کراوے، چینل کوں سبسکرائب کراوے، کیونکہ آوݨ والی ویڈیو جو تہاکوں پسند آسے، ٹھیک ہے۔ باقی اپݨا خیال رکھیسو، اوکے، اللہ حافظ، نیکسٹ ویڈیو ملسوں۔